الحمدلله والصلوة والسلام علي رسول الله گروپ آپ مسائل اور ان کا حل گروپ ۾ سوال آيو آهي محرم مهيني جي خاص عبادت ڪئي آهي محرم مهينو حرمت واري چار مهيني مان هڪڙو مهينو آهي محرم مهيني کي شهر الله يعني الله جو مهينو چي ۾ اچي ٿو محرم مهينو ان جا روزا رمضان جي روزي ٿي پهرين فرض هئا. لهٰذا هن مهيني جي اندر نفلي روزا رکڻ اها هڪڙي عبادت آهي مسنون. نمبر 2 محرم جي ڏهه تاريخ جو روزو تمام فضيلت وارو آهي. پوري سال جي گناهن جو ڪفارو آهي، گناهه ڪبيره تنهن جي معافيء جو سبب آهي. پڻ آپ صلي الله عليه وسلم فرمايو، ڏهه ڀيرو هڪڙو.